اڄ يار جمعي جو ڏينهن به هيو، سڄو ڏينهن بوريت جو گذريو آهي. پارڪ ۾ به آيم گهمڻ ته ڪي ٿو آهي به هتي ڪوئي نه، ڇا ڪيان؟ اسان هن تي ويهان ٿو. اي ڳالهه ٻڌ هاڻي ڪنهن جو نمبر ملايان ڪنهن جو نمبر ملايان هڪڙو هڻان ٿو نمبر ڏسان. هيلو. هيلو. جي ڪير ٿا ڳالهايو؟ سائين توهان ڪير ڳالهايو پيا؟ مان به انسان ٿي ڳالهايان. اڇا اسان ڪڏهن چيو توهان جانور ٿا ڳالهايو، اسان به انسان ئي ڳالهايون ٿا. پنهنجي زبان سنڀالي ڳالهاء، ڪير آن ۽ ڪنهن سان ڪم ٿي؟ بس توهان سان ئي ڪم آ. ڇا مطلب آ توهان سان ئي ڪم آ؟ ڪير آن، ڪاٿون ڳالهائين ٿو، ڇا مسئلو ٿي؟ انسان آهيون، ڪٿون ئي ڳالهايون ٿا، وات کان به هاڻي ڪاٿون ڳالهائبو؟ انسان وات مون ئي ڳالهائيندا آهن، ڪن ۽ نڪ مون نه ڳالهائيندا آهن. هائو. جي ها. ٻيو ڪهڙا حال آهن، خوش آهيو؟ الله جو شڪر آ، توهان ٻڌايو؟ خير لڳو پيا، دعائون هجن توهان جون. حڪم ڪيو، ڇا ڪم اٿو؟ حڪم سائين اسان ڪڏهن ڪيو ناهي، اسان جو مڙئي هڪڙو عرضڙو آ. ڀلا عرض ڪيو. توهان جو آواز ته ماشاء الله ڏاڍو پيارو آ. سچي ٻڌاء. يقين ڪرين. منهنجو آواز توکي وڻي ٿو؟ ڏاڍو وي آء پي ماشاء الله ڏاڍو بهترين آواز آهي. هاء هاء مان ٺران. اوئي لڳي ٿو جهڙو توهان جو آواز هوندو اڙي ڪڏي وئي. لڳي ٿو مستي ۾ ايندي. وري هڻانس ٿو. ويس ويس کان. هلو. هلو. وري ڇو فون ڪئي ٿي؟ سائين ڳالهه ته ٻڌو، ايڏي ڪاوڙ ۾ تان ڇو ٿا ڳالهايو؟ ايڏا ايڏا سهڻا سهڻا پيارا پيارا ماڻهو. توکي ڪيئن خبر پئي ته مان ايڏي سهڻي ۽ ايڏي پياري آهيان؟ جيڏو آواز توهان جو ڏاڍو بهترين آهي نه، ڏاڍو سهڻو آهي نه، ايڏي توهان پياري آهيو. هاء هاء واقعي؟ پوء به مونکي امان پياري چوندي آهي، منهنجو نالو ئي پياري رکيو اٿئي. سچي ٻڌاء. قسم هاڻي ڪنهن جي کڻان؟ تنهنجي کڻان؟ تنهنجي قسم آ، امان مون کي پياري چوندي آ. ها ماشاء الله جيڏو نالو پيارو ٿي ايڏي تون پياري هوندي. گهڻي تعريف نه ڪر، مان کي پنهنجو منهن ڏيکار، تون ڪير آهين؟ منهنجي پاڙي جو ته نه آهين نه وري منهنجي ڀاء کي دانهن ڏي. نه نه مان تنهنجي ڀاء کي دانهن ڇو ڏيندم، پوء تان ڪاٿي پنهنجو ماشاء الله اهو خوبصورت چهرو ڏيکائيندؤ. هاڻي تون ڪاٿي آن مون کي اهو ٻڌاء ڪهڙي پارڪ ۾ آن؟ مان ها. مان هتي جيڪو اهو ٽائون آهي ٽائون دلاور ٽائون. ها. ان جي اندر جيڪو پارڪ آهي نه. ها پوء هتي ئي اسان ان ٽائون ۾ ئي ته رهندا آهيون. سچي؟ ها. اهي جيڪي جهولا لڳل آهن نه جهولا اهي جهوٽا کائڻ وارا وري گول ڦرڻ وارا وري جيڪي ننڍڙا ٻار کائيندا آهن هيٺ مٿي ويهندا آهن هڪڙو مٿي ڪندو آهي هڪڙو هيٺ ٻه ڄڻا ويهي کيندا آهن. هاڻ تون ان ڳالهه کي ڇڏ منهنجو گهر سامهون اورينج ڪلر جو ڪلر ٿيل ٿي. ها. ها. اهو سامهون جيڪو نئون بنگلو آهي ڪلر ٿئي ٿو. ها ها. پوء مان کي منهن ڏيکاري وڃ دروازي تي. ها سائين حڪم آ تنهنجو توهان کي منهن نه ڏيکارينداسين ڪنهن کي پنهنجي شوني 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 کي ڏيکارينداسين. اچ ڀلا هلي آ. هائو سچي ٻڌاء. هاڻي ڪال ڪٽ منهن ڏيکار بس مون کي ترساء نه. بس ڪو لڳي ويو. ها هي ته وڏي پئسي واري هوندي استاد يقين ڪر بنگلو به اهو اٿس. لڳي ٿو هي پارڪ جيڪو هوندو نه شايد متان انهي جو ئي هجي. پوء ڇا خيال ٿي در لڳي پوء انهي چڪر ۾ هٿ کان نه وڃڻ کپي. بنگلو اهو آ سامهون نارنگي ڪلر وارو. الله جي قسم آ اهو ته وڏو پئسي وارو هوندو. الله مال جام هوندو. الله جي حيدر جي لاء صدقو. الله واهه جو بنگلو آ خدا جي قسم الله جي حيدر جي لاء صدقو. وڃان وڃانس ٿو. ها الله جي قسم ائي بنگلو ته ڏاڍو ڀلو آ. اها به ڏاڍي سهڻي هوندي. بي نمبر ملايانس. الله رات جي گلن ۾ ٻارهن جو پار ڪانه تي ويٺو آهين. هلو جاني مان سامهون جيڪي گل آهن نه گل اهي انهي گلن ۾ ويٺو آهيان سامهون جيڪي 12 گل آهن نه اهي. سچي ٻڌاء تون گلن وٽ بيٺو آهين؟ ها تون ڪاٿي آهين سهڻا؟ مان پنهنجي گهر. سچي؟ ها تنهنجي قسم آ. الله. ها. پوء؟ منهن ڏيکارين ٿو ديدار ڪرائين ٿو. ها سائين. اچ مان در تي بيهائين ٿي. الله. ها. در تي بيٺي آ. الله. سهڻا. جي سهڻا. مان تنهنجي در جي ٻاهران بيٺو آهيان. سچي ٻڌاء. يقين ڪرين ڪوئي اچي ته نه نه. نه نه. پوء منهن ڏيکاري نه. اچ نه. اچان. اچي وئين؟ ها سائين اچي ويم. تون ڳالهائيندو آهين مون سان فون تي؟ ها ان ۾ ڪو شڪ آ؟ تنهنجو نمبر آ؟ جي ها. تان ٻڌايو. هي بنگلو منهنجو اٿو. الله هي بنگلو تان جو آ؟ ها منهنجي ابو جو آ. ماشاء الله ڏاڍو سهڻو آ. اسان وڏا نيڪ نمازي ماڻهو آهيون. ماشاء الله الله تان خوش رکي. ٻڌ سي. ٻڌايو. ڀلا گهر ۾ ڪوئي نٿي ڇا؟ ڇو ناهي منهنجو ابو ڪم تي ويو آ ۽ نوڪرياڻي ڪم ٿي ڪري گهر ۾. ها. پوء مان واندي هيم مان چيو ڏسان توهان سان ملي. ڏاڍي سهڻي آ ماشاء الله. توهان جو ڪهڙو بنگلو آ؟ اسان جو سامهون جيڪو ٺهي ٿو نه اهو هيو اڃا هاڻي ڪم هليس ٿو. اهو پارڪ جي پريون؟ ها پارڪ آهي نه جي پويون ڪم پارڪ خبر ٿي اسان جو ٿي. الله. ها. اسان نوان آيا آهيون نه اسان کي خبر ناهي. اڇا. جي اسان کي ابو جي خبر هوندي نه. ها ٻيو خير آ؟ ٻيو خير آ ٺيڪ آ پوء مان هلان ائين نه وري منهنجو ابو اچي وڃي توهان کي ڏسي ته وري وڙهندو اڳي اسان پردي وارا ماڻهو آهيون گهڻا. هائو. ها نه ڳچي ۾ پئجي ويندي ڳالهه وري ٻئي دفعي ڳالهائيندي مانء. هائو. ٺيڪ آ. باء باء. باء باء. ائين مطلب ايندو گهر ملڻ. هائو.